والفوز باذن الله، باذن الله لنا. السومه قبل فترة سووا معاه لقاء، يقول لك فيتفا افضل من ميسي، فيتفا يسحب افضل من ميسي. والله ما بقي الا تقول محمد امان افضل من راموس. فيتفا لاعب كبير، لاعب كبير بشكل مو طبيعي، يعني عنده امكانيات خارقة، يعني يمكن يسحب افضل من ميسي نفسه. يا السومه الله ما شفناه بالعقل عرفناه. ميسي بيلعب في الدوري الاسباني، بيلعب في ابطال اوروبا، بيسحب في راموس، في بيبي، في ميسي بيسحب بالجملة، يسحب 4 مدافعين مع بعض. تقول لي فيتفا الا مو قادر يسحب ياسين حمزة افضل منه؟ فيتفا ده اللي قاعد تقول لنا افضل من ميسي. فيتفا دفاع الخليج وقف ومو قادر يتحرك، تقول لي افضل من ميسي؟ كلام فاضي. والله يا السومه نخاف بعد بكره تجي تقول لنا انت افضل من دياغو كوستا ولا افضل من ليفاندوسكي وسواريز. ايش بك؟ رايك هنا في الدوري السعودي قاعد تلعب ضد ياسين حمزة وقاعد تلعب ضد مين كمان؟ سناتر بيرموا جلب بالراس وبالرجل. والله ما يصير كب العصير. انت لما تقارن قارن شيء معقول، قارن. ايش المعلمة دي يا جمهور الاهلي؟ امسك لاعبكم ده يقول لك فيتفا افضل من ميسي، والله الفيفا يسمعوا لا يشطبوه من كرة القدم كلها. بالله تقارن لي واحد بيلعب ضد بيبي وضد راموس وضد كليني بواحد بيلعب ضد ياسين حمزة وعوض خريس ومحسن فلاته؟ ميسي قبل موسم يمكن ولا هو يوم سحب بواتينج، والله ما سحب، بس شافه قدامه طوال بواتينج طاح على ظهره.